das ist ja ein Kujas Kurs, das muss man ja machen, und Jesus muss ich ihn ja machen. Kujas Kurs, das gehe ich in der Nähe des Bachen, das gehe ich in der Nähe des Bachen. تبغت بس خلي يخرج شي شوية شو نورمالمون دا تكرسي وتقدر تلقى المحاضرات بس تبغت سنة. Que s'est-il donc passé le 25 mars 1933 à Zaouya Khoury Abrahim? Pourquoi ce titre? Parce qu'en réalité, les versions qu'on peut recueillir sur place sont tout à fait divergentes et imprécises. Et en fait, on ne sait pas parfaitement ce qui s'est passé, encore moins comment ça s'est passé. Il vient des expériences françaises d'Algérie, probablement. Enfin, ce qui passe, ça consisterait à égorger un taureau en signe de soumission. Donc, ça c'est l'entrée en matière. Donc, on est donc le 25. Le commandant Boyer, qui représente les quatre roues, qui représente, comme je vous l'ai dit, l'URE qui représente le gouvernement français lui-même, il se rencontre et ça semble aller fort mal. Il y a un officier marocain de l'armée française qui s'appelle El Madani et qui travaillait à cette époque-là avec Slimane, qui raconte à ses collègues, que vous connaissez peut-être, qui s'appelle Abdelkader Bourras, qui est à. Donc, il y a un historien, on trouve ça dans un bulletin de l'association des anciens goumiers de la France. Il dit, alors, entre Boyer, le lieutenant Le Madani qui raconte, hein, le lieutenant Boyer interpelle le Hajj Toubassam, qui n'est pas encore Hajj à l'époque, et lui dit, dans quelques instants, hein, tu feras ta soumission au grand Hakim, et alors il y a le Madani qui fait commentaire en disant Assou est venu offrir le calumet de la paix, hein, et dans l'honneur et le respect, et on lui propose la fourche, ça veut dire on lui propose l'humiliation. Donc, Chet Sam Hamdri a assuré Yahnadir Gheradarini Susigzil, il n'a remis ni Khatar, il n'a pas de Fakarat Sarba, Ti Khatari, le Mahdad Neyna, et Susigzil a assuré Nangal. نحسو بسلام دوينا غير تحاول نتفاوض نتويت مين سورتا لي بوكنا قرينت ارتغوا نتا الدينين ما لا وسط القطار ما يتسكم ما مش نقدر نتي المجاهدين معنا اتونا السيره وتحب باش نتفاوض بمعنى مش نيت الاستسلام ما يمكن نتويت مين يدير كما مبادره ما تقدر تقبل المفاوضه اوكي انك اسن سورتا اسن اسن 25 الى 11 نواس ديالنا غايد ايد المسلم اللي كاين جدا بالمفاوضات تقنع بدا ادي كزن من بعد يسول الاخ فيها الطربيبه والطربيبه يمكن الطربيبه من الترغيبه معنا ني الثقافه نورمال اللي غوري غوري مزيان الجانب داتاتي سورتو الطربيبه يمكن يترغب حتى ما داش الصامح حنا حتى ولكن نريد الاستسلام من الطريقه انا غورون اللي كون هي الثقافه هي غير سميتها ولد اخ فيها إنك لو ساكريفيس ما تلاقي زو إيغورجي أن طورو وشنو عجلي وراسنا غراسنا وكنيك مفوض نغطي كان الصبح غير وين ستيل ما يدير تكاد وهذا معنى هادي اعتذر وانا غلطني وانا غير تنو نطلع ما دير زمني ست لي باج يعني انا غنسير انه كل اللي غيخلي 11 25 مارس 1933 الى 11 نواس من بعد بطانسين المجاهدين والجناس نخلع سنيان خفيان الاتفاقيات تنضعوا في التدجيل بزاف من قلنا غير سنين الامتيازات هادو جاو للمجاهدين مقابلة مفاوض اديري لي سوسي دو فون غادي تثبت دين من غير لي تبدا لي من غيرنا من بعد من جلس لي الجهة نوال زاد السلاح بور لو ريسبي باش نحترم الناس زيد ديال الانتقام تاع وهناك الجهة نوال زاد كنا السلاح معنا وراش ندير سيرش نتنسى يتنسى سيرش نتنسى فوالا تقريبا انا ديال جينيرال باش نطول ماشي هو اللي كنت كنتكلم باش اتذكر يعني تحقيق هذا المصطلح يعني سوسيتي دي جيبوس ما كتبش بالنسبه للمستعار اي افان دي جي دو كل جيلا بوليتيك الاقليه تاع فرنسا في قبيل المزيغ il s'inscrit dans ce cadre c'est-à-dire société indigène on est tous des indigènes face à une société qui vient de l'Algérie c'est-à-dire avec ses troupes
qui viennent d'Algérie, modernes. Armement moderne, donc un procédé de gestion d'administration moderne. Donc le Maroc a été considéré dès le départ comme étant un pays indigène en état de déliquescence totale. Donc il va falloir tout remodeler, tout renouveler, etc. La harb al-amaliya oula. La harb al-amaliya oula, je crois que France a la fois la harb al-amaliya oula. كلشي العسكر اللي في المغرب اللي زيرين كيدو كومبا اللي سازن كيرين دا تيوان تاع فرنسا الى مكيزنا المغاربه اللي ممكن يكون دان لي باتايو دو شاسور زانديجين دونك كلشي المناطق اللي التوتر في المغرب تخوا ساحه ولكن ما يوزن المغرب هم لي كوم ميكس ماروكان زانديجين كيرين Il y a des contacts de visite à la Bayan, chaque Barcelone et Max-Suisra. Il est un petit réseau, donc très actif, très dynamique, essayer de développer des années, c'est-à-dire, je ne dirais pas dissuader, l'action sur la manière par laquelle il faut, c'est-à-dire, contrecarrer le projet commun. Il est congruent, donc déjà dans le Chalit, الاهرام ما يصيرش حالي تسوى نطاق بلاينا اللي لاختوس شكون كنت تروى تدير لان ماشي معقول كيدو المسيحيين ادوس مازال في الاسلام كيسكر مؤتمرا اي تخيا مهدد للاسلام اللي مهدد للوحده الوطنيه غير الظاهر دونك اون سبتمبر 1914 دونك ما كاين بروبليم بالظاهر 1939 ماشي الظاهر بروبليم المشكل انه La langue, si je me rappelle très bien, c'est en français, c'est-à-dire les greffes. Et les greffes, c'est en français. Voilà qui est le bachat à Tfou Koulmouchkilet. C'est quand même le collège d'Azro, 1927. Le complexe, le qada vis-à-vis de tout ce qui est verbé, un homme, tout le dahir. Tout le dahir, les. Il y a un italien, c'est le hakim de la Rafia, on dit qu'il s'est privé. Sur le champ. Et je peux vous faire allusion plus particulièrement, le dahir de, donc 19 mars 1956, portant suppression de la section pénale, côté meilleur du haut tribunal chérifien. Vous avez aussi le dahir du 25 août 1956, portant création des tribunaux de juges délégués et des cadets dans le ressort des anciens tribunaux coutumiers. لن نستطيع اليوم ذكر جنوب الشرقي دون ذكر أسمائهم، واليوم نتذكر بهذه المناسبة التي أشكر فيها جميع الحضور وجميع الأساتذة الحاضرين معنا، والتي أشكر فيها جمعية بوغافل في شخص الأستاذ حسن أزواوي وكل من مد لي يد المساعدة سواء من قريب أو بعيد على منحكم إياي الفرصة للحديث على المناضل والمحاور والشهيد المنسي أسد جنوب الشرقي حسين عدي وسخوف الذي طوّف النسيان تفاوض وأصبحوا الآن منسيين دفنوا في مقبرة النسيان. هذا البطل الذي استشهد فوق جبل بوغافر بعد أن وضح أريد هنا أن أوضح شيئا هو الذي وضع حدا هو وأصدقائه للأسطورة بورنازيل ضابط ورئيس الجيش الفرنسي الملقب بالرجل الأحمر. سألوا الدين سخوفين رزوفان سألوا الدين سخوفين نرى سألوا الدين سخوفين دوبلوا أكن شرابتا أنا ديني غير زيد غير يمكن يعني زيد غير هو اللي عندنا يمكن هي الشهادة شي شوي أن هي تمغارضة تاعها ربي أنا واش نيت لن يبويا أريد أن حسين عدي دين غانا بورنازيل وأنا نمشي نتنا غيتا أربيع نسد وأنا يتسلم يلي غير سنتا نيت تحاضر نكتيتي ما يتوتبون سلام تزقوغ دي التوتير التوتير ري ينشروا يترو رجالهم إيس يصحى إيس ورسحين كشهادة أنقلها كما قيلت لي من طرف امرأة عايشة المعركة سامح مي هذا الشيء غوان إي توما شاك بن عبد الكريم الخطابي حد الأقشيش عسيو بزلان زيد محمد والمرأة الأمازيغية المتمثلة في الجموع كما أحيي مقاومي هذه المنطقة أحيي عدي وسخوف عبد الديم وبزقور
طلب الحسن الذي له الفضل الكبير في تحقيق جزء كبير من تاريخ هذه المنطقة، كما أحيي المقاومة خديجة يدير التي وفاتها المالية قبل أشهرين معدودة، لدرجة أنها أي النسوة قمنا يحملن أقداح الحناء خلف الرجال الفارين من القتال لرش لباسهم، وهذا يبقى وصمة عار عليهم تحط من قيمتهم أمام القبيلة كما تحط من قيمتهم أمام زوجاتهم. وقد قال الشاعر عجيشو حول أخونا ومعملاء المستعمر: أما يهويل لي تخلاف انتس الهامين سرسني شمة داو تسين تياياتو داول صعيا أخريطان تلبباني أقول لي الدارنا لسان تحذيرين أوفقت الجوامع أهاي داين أهن بتسلم أيد ورد يما. إذن فمن خلال فلا زال كما أنشت ساكنتها فلا زال هنا في جنوب الشرقي أطفال ونساء يموتون من الصقيع من البرد القارس في مناطق عديدة، وعلى رأسها الفقو وعلى رأسها وزيغيت. وفي أدف هنا فقد ودعنا مرأة في هذه الصيف الفريف بسبب غياب المستوصف. لوي باش ديموتر ديموتر لي دي تشيراتيني الاولى في الجامعات النغمية الجمعية البويا في سي زمانايا ارتكات باش تكشمنت باش دغري تشيراتينا في التينيس بوفين تقريبا 2008 يان غير يان يطلع جورج دمزان ني ديوي تقريبا 20 جائزة هي مزورة تحضيرية البكالوريا اين غن 20 لو فاديك 18 تربت السيو داغ الحال وقتنا غننا 18 تربت يا عجبا الحال ولايني السيو داغ وقتنا ان قمنا حنتو ينا تشيراتين امزنتي الفيراج دون سيولان تدو تغوري سينا اوروزمو هان ايتسن تحتينا ينا الوقتنا ب 2008 ولاد من الجامعات سكرنتا غير بوحوت سكرنت غراض في مازيغ بالخصوص غريت في تيموزغا سموت ندوه لي ولي ندوه لي زلام نا تقرابان ام زروين لمازيغ تنميتي هي لي دو زيتيديون لي كادر يبني في المكناس حميد عطوز مصطفى وسيد وجنين تو تنميتي كل ما يدوك الحاضر طالب غيتها بالمرات مع الاسف هذا السوق اللغه الدارسيتيرو يعني مثل هذه الابحاث يعني في الحقيقه تسيء الى القضيه اكثر مما تخدم القضيه يعني ان نخول شخصا ونجعل من شخص اخر بطل هذا بالحقيقه خصنا نتجاوز النقاش ده لهذه النتيجه الخسائر البشريه او كبير الخسائر البشريه باعداد انني قمت بابحاث وكنت ابحث عن قاتل بورنازي وإن كان ليهم على أهميته الفضول العلمي هكذا قاتل بورنازيل مجهول إلى حد الآن كانت إلى ريغات كل أطلس رؤول سري فالعين ريغات يرسايت سوس يا ودي الليل شانو مازي غادي نهوتشاش انت الدهرتي على الماس يا ويلي يا سانا زول موقع فرايا راو نزيزة وتاك علون هوا كنتي نغر الهريد دوناران وهلوغون سبتو كيناك هوا خويا نادي سينيس نيالي امتحاناي مازير ننخون هوا مقارون معلام الدور بطرغون مازير نتاوين هوا يوري أزريل عويل نسا هوايا يا يوري أزريل عويل سوري ريتي دفني عمين هوايا الدنى لمغر عريا يلي مدني زريدي وجلني وزا من الناس الخريبة يطو أردتيني هاتو ردري دارو جسم خسي اسمهم ديما de défendre les droits et les droits identitaires surtout les droits identitaires et économiques des États. Il y a une certaine idée, Monsieur Mbak, il n'est que ce que j'ai d'abord ça, la recherche culturelle, c'est vrai, ça ne fait rien de nier. Il y a un jeune Tarafi, voilà qui est sur la session. ألا ترون أن الجانب الحقوقي هو الذي أفرز هذا
المكتسبات الحاليه الان سوره السومه ان مثلا نضال الحركه الثقافيه الامازيغيه يوصل لافاك مثلا يتنتهى يتجانا وبعد يضل النيل ولا دغي اذا شتي لي 1912 يسولو من درا انا غير لا ميم او 1956 سؤال مسيو دوكلو قال لي خص لونجلي والسيرتا فرانسيس هو المشكل ديال الجرامير جو تي انا رومسي دو لي كونفيرسيون رونسي كي بارتيسيبو بور لا ريوسيت دي سي جورني كوتي بول دي لاسوسياسيون بوغاف دابور لي فرونسي سون فين ا بوغاف سالو بور فير كوا جي شيرش لا ريبونس ا سات كيسيون اي سون فين بور شيرشي لي ميل ريشيرشي دو كويب ou d'autres choses pour faire la protection de pouvoir interdit, c'est-à-dire le magasin de la famille Alaoui. Je suis Mounas Youmoussoud, Sanamazia, et je suis Dawi Nuyadir. La question, malheureusement, on a dit que c'est un peu de temps. ماشي لو قلنا اذا تشاميز كيف داير وانا الاغلب هي لنا نزراتها انا قلنا نبغي واش اذا الزويل سكتي توري ارسني مير خامي دوك حاطرنا كراو تغا خاتار دادور تو غرسني مير غاود هشام انا تيكن ينود راه خاتار فدا اني تقولوا الميساج يويد يعطني لنا وريحاتي ارسني مير تمسمون لاسوسياسيون بوكافنز ولاني المشكل نغور نغيلان انه الدوله المغربيه ولا الجهات السياسيه نغد نايلا نسوال ورستي كي نتا وجان ودوري ورستي كي نتا وجان ودوري يبدا المعركه نيجان من بين المعارك الناس كرفسنا ارومي لو قاتل لي غير الحمايه لاني خواده وفاش طلعت لافاك بغيت نعطي ولو بصمة صغيرة لهذه المنطقة التي أعطت لك كثير ولم نعطي نحن أي شيء الساغينو الساغينو هاي اسمي مبارك ونعيم ديغا أشكر عشنو بشغل الإستوى تاريخ الإستوى كونتومبورين لا صلينا ولا لا ريجون ديك لاقصاص ولكن نخدم غير الرباط مع الملكيه الثقافه الامازيغيه يعني الامازيغيه كقيام نخدم افجان نغد بنادم يومادار العالم كله في شيء اثنين ودا دونك اذا خدمتي لا مادي يشقى شوي رغم انه استحقنا شمور شي شويه المسائلنا غير ماديه اما المشروع مثلا الخياطه ولكن ودي الناغ وردان تيني غادا سنتين هيتو تمين هاد هيون نغدا تخدمن تيكون دونت نسكر كل الفلسفه نوا دا سنتين سلمد ما نمشي لنا غين هاد لمدنت الحرفه كون داك الدر داك لمد الحرفه صافي رزماس هاد تغيط تغيط في النص تغيط تسيرا ونص تغيط نغيط ندو من بعد نفزنت مثلا نيت سنت لما كل الخياطه ولكن على الاقل تيسنت بانه تهنى ديك تمشي داخل التنين الصين انه ادوريتي كي تيسلم خويا وانما صنعتي داي غير ما نمشي لنا غير غتصيد غيسلم